नमस्कार, आप देख रहे हैं हमारा शो क्या कहता है इस्लाम। और एक सवाल हमारे इर्द गिर्द कई बार घूमता है कि कयामत का दिन आएगा तो ये होगा वो होगा। आखिर कयामत का दिन कैसा होगा, कयामत के दिन क्या होने वाला है और ये कयामत का दिन कैसा दिखेगा। उस दिन कुछ अनिष्ट होगा, कुछ अच्छा होगा, कोई लड़ाई होगी, कोई खून खराबा होगा, और कब आएगा ये कयामत का दिन। इन्हीं सवालों का जवाब जानने की हम कोशिश करेंगे। हमारे साथ खास मेहमान हैं, हमारे साथ इस्लामिक स्कॉलर मोहम्मद यूनिस साहब हैं और हमारे साथ सचवाला साहब हैं। मोहम्मद यूनिस साहब, कैसा होगा कयामत का दिन, क्या होगा कयामत के दिन में? इसको लेकर बड़ी सारी बातें हम सुनते हैं। आप लोगों ने पढ़ाई की है, पढ़ते हैं, स्कॉलर हैं, आप लोग ज़्यादा मुनासिब समझते हैं। क्या होने वाला है कयामत के दिन? देखिए, इस्लाम में और इस्लामी अक़ीदा ये है कि ये दुनिया एक दिन फ़ना हो जाएगी, ख़त्म हो जाएगी और उसके बाद अल्लाह ताला हमें दोबारा ज़िंदा करेगा और अल्लाह की अदालत में हमसे पेश हो जाएंगे और हमारे अच्छे और बुरे अमल का हिसाब व किताब होगा। जो हमने अच्छाइयाँ की हैं तो उस पर हमें इनाम दिया जाएगा और अगर हमने गलत काम किए हैं तो उस पर हमें सज़ा मिलेगी। और जन्नत और दोज़ख का तस्वुर है जिसको स्वर्ग और नर्क बोलते हैं। अगर हमने अच्छे अमल किए हैं तो हमें जन्नत मिलेगी और अगर हमने बुरे अमल किए हैं, अल्लाह के कानून को तोड़ा है, तो हमें नर्क मिलेगी। ये इस्लामी अक़ीदा है। क़यामत कब आएगी, एक सवाल तो ये है, और क़यामत किस तरह आएगी, क़यामत कब आएगी इसका इल्म किसी को नहीं है। ये अल्लाह ताला ने अपने पास रखा हुआ है। अलबत्ता उसकी कुछ अलामात, उसकी कुछ निशानियाँ अल्लाह ताला ने अपने नबी को बताई थी और प्रोफेट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी उम्मत को बताई हैं कि क़यामत की ये निशानियाँ हैं, ये अलामतें हैं। जब ये ज़ाहिर हो जाएंगी तो समझ लेना क़यामत आने वाली है। तो क़यामत यकीनन आएगी। ये इस्लामी अक़ीदा है, हमारा बुनियादी अक़ीदा है और ये हमारा लाज़मी अक़ीदा है। अगर हम इस अक़ीदे से फिरते हैं तो हम इस्लाम में से निकल जाएंगे। तो क़यामत तो यकीन, और इस बात को मौजूदा साइंस भी मानती है कि इस दुनिया का विनाश होना है, ये दुनिया ख़त्म होनी है। मौजूदा साइंस भी मानती है कि एक दिन ये दुनिया ख़त्म हो जाएगी। तो क़यामत आकर रहेगी तो क़यामत किस तरीके से आएगी, पूरी दुनिया फ़ना हो जाएगी, यानी इंसानी वजूद खत्म हो जाएगा धरती से। हाँ, इंसानी, ये पूरी दुनिया ख़त्म, जी, सब ख़त्म हो जाएगा, पूरी दुनिया फ़ना हो जाएगी। ये चाँद, ये सूरज, ये सितारे, ये झील, ये झरने सब ख़त्म हो जाएंगे। उसके बाद अल्लाह ताला तमाम इंसानों को दोबारा ज़िंदा करेगा और दोबारा ज़िंदा होकर सब के सब हश्र के मैदान में जमा हो जाएंगे। अल्लाह की अदालत लगेगी, अल्लाह अपनी अर्श पर बैठेंगे और तमाम इंसानों को जमा करके सारी जमातें अलग अलग हो जाएंगी। जो चोर होंगे वो अलग हो जाएंगे, जो नेक लोग होंगे वो अलग हो जाएंगे, जो बदकार होंगे वो अलग हो जाएंगे। फिर अल्लाह ताला हिसाब व किताब लेगा। अल्लाह ताला सिर्फ मुसलमानों को जिंदा करेगा या जितने भी धर्म के लोग हैं दुनिया में उनको सबको जिंदा कर देगा? सबको जिंदा करेगा, सबको। अच्छा, ठीक है। सब अल्लाह ताला के सामने मौजूद हो जाएंगे, सब अल्लाह के सामने खड़े हो जाएंगे। कयामत का दिन क्या होगा? क्या उस वक्त कुछ जंग होगी जब कयामत आएगी, कोई प्राकृतिक आपदा आएगी? आपने जितना इस्लाम को पढ़ा है, जाना है, क्या है ये कयामत का दिन? देखिए, कुरान में यौमुल क़ियामा यानी खड़े होने का दिन, ये लफ्ज़, अच्छा मेरी आवाज़ इको हो रही है, खड़े होने का दिन, यौमुल क़ियामा का मतलब है खड़े होने का दिन। अच्छा, ये बात कुरान में 50 बार रिपीट हुई है, लेकिन कहीं भी नहीं बताया गया कि यह कब होगी और किस तरह से होगी। इसकी डिटेल जो है कुरान में नहीं है। अब कुरान के बाहर वाली किताबों में लोग तरह तरह की बातें करते हैं। मेरी आवाज़ इको हो रही है? जी, आ रही है आपकी आवाज़ बिल्कुल दुरुस्त आ रही है हमें। अच्छा, तो मैं ये कह रहा था जनाब, आपकी आवाज़ आ रही है, टेंशन लीजिए, बोलते रहिए आप। जी, ये टेंशन मुझे नहीं है, लेकिन लगता है कुछ और मामला है। तो ठीक है, तो अब जो है मैं ये अर्ज कर रहा था कि कुरान में यौमुल क़ियामा का लफ्ज़ जो है 50 बार जो है वारिद हुआ है, लेकिन इसकी डिटेल ये कब होगी और ये जो निशानियां हमारे मौलाना फरमा रहे हैं, इसके बारे में कुरान बिल्कुल खामोश है, कुछ नहीं कहता। जो कुछ बातें हमें हमारे मौलवी हजरात की तरफ से सुनने को मिलती हैं, उन सब बातों के मामले में कुरान बिल्कुल खामोश है, कुछ नहीं कहता। और मैं ये भी जो है मौलाना साहब से सवाल करूंगा कि दुनिया में लगभग 80% आबादी, दुनिया की 80% जो है जो पॉपुलेशन है, वो दरअसल इस्लाम को नहीं मानती। तो अल्लाह जो है उनको भी जिंदा करेगा और उनको जहन्नम में डालेगा? जी फरमाइए। यूनुस साहब जवाब दें।
وہ کہہ رہے ہیں کہ نہ تو جو نشانیوں کی بات آپ نے کی ہے کوئی ایسا کہیں ذکر ہے, دیکھیے یہ غلط بیانی تھی آپ کی, اور دوسری بات بھی انہوں نے کہا ہے. ارے وہ میں نے بچپن میں ایک قصہ سنا تھا, ایک بچہ جانے لگا کہ اماں کشتی لڑوں گا جا کے, تو اس کی ماں نے کہا بیٹا ہار جائے گا, تو اس نے کہا میں ہار مانوں گا ہی نہیں. تو سچوالا جی اسی قبیل سے ہیں, کہتے ہیں بھیا ہار مانوں گا ہی نہیں, چاہے کتنی دلیل دے دو, نہ ماننے کا مارے گھٹنا پھوٹے سر, اس کا کوئی علاج میرے پاس نہیں ہے. قرآن پاک میں 143 مرتبہ قیامت کا ذکر ہے ایک تو, اور قرآن پاک کے ہر پارے میں اللہ تعالیٰ نے قیامت کا ذکر کیا ہے. یا ایھا الناس ان زلزلۃ الساعۃ شیء عظیم, کہ جو قیامت کا زلزلہ ہوگا ایک بہت بڑی چیز ہوگی. یوم ترونها تذهل كل مرضعة عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شدید. تو اس آیت کریمہ میں قیامت کا ذکر ہے کہ قیامت قائم ہو جائے گی, لوگوں پر ایک طرح کی مدہوشی طاری ہو جائے گی, ایسا لگے جیسے لوگ نشے میں ہیں, لیکن وہ نشے میں نہیں ہوں گے, بلکہ وہ قیامت کا دن ہوگا اور لوگ کیا ہیں, سب کیا ہیں, فنا ہو جائیں گے, سب مر جائیں گے. اور اس کے بعد پھر اللہ تعالیٰ سب کو دوبارہ جب چاہے گا زندہ کرے گا, اور پھر ان سے حساب و کتاب لے گا کہ میں نے کائنات بنائی تھی, میں نے دنیا بنائی تھی, تم نے دنیا کے اندر جا کر کیا کیا, تم نے کتنے اچھے عمل کیے ہیں, کتنے برے عمل کیے ہیں, ان تمام چیزوں کے بارے میں سوال ہوگا ڈیٹیل سے. اس کے بعد قرآن پاک یہ کہتا ہے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. سچوالا جی بہت دعویٰ کرتے ہیں میں نے قرآن پڑھا ہے, میں نے قرآن پڑھا, بہت اچھل کے کہتے ہیں. ذرا ان سے پوچھو فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. اس کا کیا مطلب ہے کہ اگر کوئی بندہ رائی سمجھتے ہیں, رائی سرسوں کے دانے کے برابر بھی کوئی اچھا عمل کرے گا تو اس کو اللہ کے وہاں موجود پائے گا, اور اگر کوئی رائی کے دانے کے برابر بھی برا عمل کرے گا اس کو بھی موجود پائے گا. یعنی اگر کوئی بندہ انکار کرے گا کہ بھائی میں نے یہ کام نہیں کیا ہے, اللہ تعالیٰ فوراً اسکرین پر چلا کر دکھا دے گا, دیکھو جی یہ کام تم نے فلاں موقع پر کیا تھا, یہ کام تم نے فلاں موقع پر کیا تھا, اور تم آج انکار کر رہے ہو. تو اچھا اب انسان یہ سوچیں گے بھائی یہ کیسے پاسبل ہے, جب آج کے انسان کے پاس یہ ٹیکنالوجی ہے کہ وہ ایسی چیز ریکارڈ میں لا سکتا ہے جو 100 سال کے بعد دیکھی جا سکتی ہے. 100 سال پہلے مووی بنتی تھی, 150 سال پہلے کے 100 سال پہلے کے میچ آج دکھائے جاتے ہیں. تو اللہ تعالیٰ جو اس کائنات کو بنانے والا ہے, جس نے انسان کو بنایا, انسان کو دماغ دیا, تو اس کے پاس اس سے زیادہ ہائی ٹیکنک ہے کہ جو انسان دنیا کے اندر کر رہا ہے وہ کل قیامت کے دن اللہ تعالیٰ کے وہاں اپنے سارے عملوں کو موجود پائے گا. اور سچوالا جی کے کہنے سے کچھ بھی نہیں ہوتا ہے, پوری دنیا کا سائنس بھی اس کو تسلیم کرتا ہے, ناسا کے سائنسداں بھی تسلیم کرتے ہیں کہ ایک نہ ایک دن اس دنیا کا وناش ہونا ہے. اور جہاں تک میری نالج ہے ہندو دھرم بھی اس کو تسلیم کرتا ہے ایک نہ ایک دن اس دنیا کا وناش ہونا ہے, یہ دنیا ختم ہونی ہے. نہیں, یہ اس کنٹیکسٹ میں نہیں ہے, لیکن ایک جیسے آپ بار بار سائنس کا حوالہ دے رہے ہیں, مجھے بہت اچھا لگ رہا ہے یونس صاحب کہ کوئی تو ہے, کوئی مولانا آیا ہے میرے شو پہ, کوئی اسلامک اسکالر آیا ہے جو سائنس میں اتنا بلیو کرتا ہے. لیکن جب بات آتی ہے فلموں میں کام کرنے کی, جب بات آتی ہے سروگیسی سے بچہ پیدا کرنے کی, تب اس سائنس کو مولانا مولوی ماننے سے انکار کر دیتے ہیں. وہ کہتے ہیں کہ حرام ہے, یہ غلط ہے. تو مطلب سائنس کا سائنٹیفکلی آپ لوگ یوز کریں گے, سائنٹیفکلی دیکھیے میڈم اصل میں بات یہ ہے کہ ہم مسلمان ہیں اور ہمارا ایک دائرہ ہے جو اللہ نے ہمارے طے کر دیا ہے. ہم اللہ کے غلام ہیں اور اللہ نے ایک دائرہ طے کر دیا ہے, اس دائرے سے ہمیں باہر نہیں جانا ہے. اسی چیز کا نام اسلام ہے, اسی چیز کا نام ایمان ہے. اللہ تعالیٰ نے ہمیں جن چیزوں کی اجازت دی اس کو مان لیتے ہیں, جن چیزوں کی اجازت نہیں دی اس کو نہیں مانتے. قرآن سائنس کی وہ بات جو قرآن سے نہ ٹکرائے, قرآن کے دیکھیں میڈم قرآن کی وہ بات جو سائنس کی وہ بات جو قرآن سے ٹکراتی نہیں ہے ہم اسے مانیں گے, ٹھیک ہے, لیکن قرآن کی وہ بات جو سائنس کی وہ بات جو قرآن سے ٹکرا رہی, قرآن کے خلاف ہے, ہم اس کو نہیں مانتے ہیں. اور بہت ساری چیزیں ہیں جس کو سائنس نے بعد میں پروف کیا ہے. دیکھیے ایک وقت تھا سائنس یہ کہتی تھی کہ دنیا گول نہیں ہے, جبکہ قرآن نے اس بات کو کہا ہے کہ دنیا گول ہے. لیکن آج کیا ہے, پوری دنیا کی سائنس اس کو مانتی ہے کہ دنیا گول ہے. میڈیکل سائنس نے اس پر کیا ہے رجوع کیا. ایسی قرآن میں لکھا ہے کہ دنیا گول ہے. سر میں یہ بات کہنا نہیں چاہ رہی تھی, ایک آیت پیش کریں, کوئی ایک آیت پیش کریں. تو پھر یہ چپٹی دنیا کی باتیں کیوں گھوم پھر کر آ جاتی ہیں صاحب؟ کوئی ایک آیت پیش کریں جس میں زمین کو گول کہا گیا ہے. جی ایک آیت پیش کریں, ایک آیت پیش کریں جس میں زمین کو گول کہا گیا ہے. وقت میرے ذہن میں آیت نہیں ہے. آپ کے پاس فون ہے, گوگل کر لیجئے سر. دیکھ میں اس پر آپ کو ایک آیت پیش کریں جس میں زمین کو گول کہا گیا ہے, ایک آیت. پہلی بات تو یہ کہ اس وقت ہمارا یہ ٹاپک نہیں ہے, ہمارا ٹاپک ہے یوم القیامہ. جس طرح سے میں نے عرض کیا قرآن میں یوم القیامہ 50 بار وارد ہوا ہے. اب مجھے یہ بتائیے
کہ ہمارے ساتھ محترمہ پیناز تیاگی بیٹھی 143 مرتبہ 143 مرتبہ. ارے جناب عالی میں کہہ رہا ہوں کہ ایک آیت پیش کریں نا, ایک آیت جس میں زمین کو گول کہا گیا ہے, زمین کو گول کہا گیا. قرآن کا لکھنے والا زمین کے گول کے ہونے آپ یہ کہہ رہے ہیں قرآن میں 50 مرتبہ, میں آپ کو ہی بتا رہا ہوں, میں آپ کو ہی چلیے تو جب آپ گوگل کر کے یہ بتا سکتے ہیں کہ 143 مرتبہ, تو گوگل کر کے یہ بھی بتا دیجئے کہ قرآن میں کہاں لکھا ہے کہ دھرتی گول ہے. ان دا مین وائل سچوالا صاحب کوئی سوال پوچھ رہے ہیں, وہ انہیں پوچھ لینے دیجئے, آپ گوگل دیکھیے میرا سوال یہ ہے کیونکہ یہ اس وقت جو ہے ٹاپک نہیں ہے, اور مولانا کے بات یہ کیا مولانا کے بڑے مولانا بھی آ کر جو ہے اس سوال کا جواب نہیں دے سکتے. آپ سوال میں پوچھئے. اصل میں یہ عرض کر رہا ہوں کہ ہمارے ساتھ اس وقت پیناز تیاگی محترمہ بیٹھی ہیں, یہ قیامت کے دن ان کے ساتھ کیا ہوگا, اس کا جواب دیجئے سیدھا سیدھا. پیناز تیاگی کے ساتھ قیامت کے دن میرے ساتھ کیا ہوگا؟ میں مسلمان نہیں ہوں, میں ہندو ہوں, تو میرے ساتھ کیا ہوگا قیامت کے دن؟ ارے بھیا, ارے تو آپ کے دھرم میں کیا ہے, آپ اپنے دھرم کو مانو نا. آپ کے دھرم میں آپ دیکھیں آپ کے دھرم میں کیا ہے. ابھی تو تھوڑی دیر پہلے آپ کہہ رہے تھے, میں نے جب آپ سے پوچھا تو آپ نے مجھے کہا تھا کہ قیامت کے دن سب لوگوں کے ساتھ جو ہے, سب لوگوں کے ساتھ ایک جیسا ہوگا. میں نے آپ سے پوچھا کہ مسلمان ہی یا پوری دنیا کے دوسرے دھرموں کے لوگ بھی, آپ نے کہا سب. نہیں, اگر بھئی قیامت کا دن آئے گا, دھرتی کا وجود نہیں بچے گا, تو میرا وجود کیسے بچے گا؟ اگر میں نہیں میڈم, سب ختم ہو جائیں گے تو یقیناً ہے, لیکن آپ یہ بتائیے کہ میری بتائی ہوئی بات پر آپ عمل کریں گی, مان لیں گی, تسلیم کر لیں گی؟ نہیں میں پوچھ رہی ہوں بھئی, آپ نے قرآن میں کہیں لکھا ہوگا نا کہ قیامت کے دن جو ہے دوسرے دھرموں کے لوگوں کے ساتھ کیا ہوگا؟ سچوالا صاحب آپ نے پہلے تو بتایا تھا, اب آپ بیک ٹریک کرنا چاہتے ہیں, بات الگ ہے. پہلے آپ نے کہا تھا کہ کوئی بھی انسان ہو, چاہے وہ کسی بھی دھرم کو مانتا ہو, وہ ختم ہو جائے گا جیسے سب انسان ختم ہو گئے. سچوالا صاحب آپ کی نظر میں کیا ہوگا؟ آپ نے اسلام یہی تو جاننا چاہ رہا ہوں نا. دیکھیں دنیا کے 80% لوگ جو اسلام کو نہیں مانتے, ان کے ساتھ کیا ہونے والا ہے؟ بھئی دنیا ختم ہو جائے گی تو وہ بھی ختم ہو جائیں گے, دنیا ختم ہو جائے گی تو وہ بھی ختم ہو جائیں گے نا. انہی میں سے ایک ہیں, ان کے ساتھ کیا ہوگا میں یہ جاننا چاہ رہا ہوں. میں وہی تو کہہ رہی ہوں, یونس صاحب کہہ رہے ہیں جب سب ختم ہوں گے تو یہ دنیا ختم ہوگی. سنیے, سچوالا صاحب وہ کہہ رہے ہیں جب دنیا ہی ختم ہو جائے گی تو پھر کون بچے گا؟ جی سب ختم ہو جائیں گے سب. حضرت گوگل علیہ السلام پر جو ہے اعتماد کر کے آیتوں کو نکالیے. آپ کا اعتماد ایمان جو ہے حضرت گوگل علیہ السلام پر ہے. جی گوگل کیجئے, حضرت گوگل علیہ السلام سے استعانت کیجئے, جناب ان سے مدد طلب کیجئے. جناب گوگل علیہ السلام پر آپ کا ایمان ہوگا, آپ کا ایمان, ہمارا ایمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر ہے. ایمان ایک اندھیرا ہے, اور میں اندھیرے آپ کا کیا ہے, آپ کا کیا ہے, آپ کا کیا ہے ایمان نہیں تو کیا ہے آپ کے پاس, کیا ہے کچھ تو ہوگا, کچھ کیا ہے آپ کے پاس, ایمان نہیں تو کیا ہے آپ کے پاس, چوچو کا مربع آپ کے پاس, آپ کے پاس کیا ہے, چلیے ایمان نہیں تو کیا ہے, میرے پاس تو ایمان ہے, آپ کے پاس کیا ہے بتائیے, نہیں کیا ہے یہ بتائیے, آپ کے پاس ہے کیا, میرے پاس نہیں, میرے پاس تو ایمان ہے, آپ کے پاس کیا ہے, آپ کے پاس کیا ہے, پہلے میرے سوال کا جواب دیجئے, پہلے میرے سوال کا جواب دیجئے, میرے پاس تو ایمان ہے, آپ کے پاس کیا ہے بتائیے, میرے پاس تو ایمان ہے, آپ بتائیے آپ کے پاس ہے کیا, آپ پہلے جناب سچوالا صاحب, میں جو سوال کر رہا ہوں میرے پاس, ارے جناب سن تو لیجئے, آپ سوال سے مکمل ہیں, میرے سوال کا جواب, میرے پاس تو ایمان ہے, آپ کے پاس کیا ہے, آپ کیا مانتے ہیں, کسی نہیں سوال سے کیوں بتا رہا ہوں, 50 سوال کیجئے, آپ جیسے پتہ نہیں کتنے آتے ہیں میرے پاس سوال کرنے والے, سب کے سوال کا جواب دیتا ہوں میں. ارے یونس صاحب اگر کوئی ایک بات سنیے نا, اگر ایک بات سنیے نا, ضروری نہیں ہے نا کسی شخص کو سوال کرنے کے لیے کسی دھرم کو ماننا ضروری ہوتا. آپ بھی گیتا پڑھ کے, آپ بھی گرو گرنتھ صاحب پڑھ کے اس پر سوال کر سکتے ہیں. ایک گرنتھ کو پڑھنا بھی اپنے آپ میں اس کی جانکاری حاصل کرنا ہے. یہ دھرم مانتے ہیں نہیں مانتے اس سے کیا فرق پڑتا ہے؟ ان کے اللہ کے پاس یہ کہہ رہے ہیں ان کے پاس تو ایمان ہے, میرے پاس تو ایمان ہے, ایمان آپ کے پاس کیا ہے, ان کے جو ہے دین کو نہیں مانتے, ان کا کیا بنے گا, 80% لوگ دنیا کے یعنی ان کے دین کو نہیں مانتے, ان کے ساتھ آپ کا اللہ کیا کرے گا, کیا کرے گا بولیے, 80% آبادی دنیا کی آپ کے دین کو نہیں مانتے, ان کے ساتھ آپ کا اللہ کیا کرے گا. اللہ تعالیٰ نے آپ کے اللہ کو نہیں مانتے, آپ کے نبی کو نہیں مانتے, آپ کی کتاب کو نہیں مانتے, آپ کی آخرت کو نہیں مانتے, ان کے ساتھ کیا بنے گا, ان کے ساتھ آپ کے اللہ کا کیا حکم ہے, یہ جواب دیجئے, جواب دیجئے.
जनाब वो मेरे अल्लाह नहीं है, वो सबके अल्लाह है। अल्लाह सबका एक ही है, मानने के तरीके अलग अलग हैं। अल्लाह सबका एक ही, कायनात को पूरी। मेरे सवाल का जवाब जनाब अली बता तो रहा हूँ, ये आपका कहना ही गलत है। आपके अल्लाह मेरे अल्लाह नहीं है, अल्लाह सबके हैं। बस कोई उसे ईश्वर कहता है, कोई गॉड कहता है, आप ये क्यों कह रहे हैं? मेरा अल्लाह नहीं है, अल्लाह सबका है। आवाज छोड़िए, मेरे सवाल का अल्लाह जवाब सबके दीजिए। 80% लोगों के साथ क्या बनेगा दुनिया की? क्या हाँ दे रहा हूँ हाँ बोलिए भाई। अल्लाह ताला ने साफ ऐलान कर दिया कि जो अल्लाह की इताअत करेगा तो अल्लाह उसको क्या है, नेमतें देंगे। जो अल्लाह की इताअत नहीं करेगा, अल्लाह उसे नेमतें नहीं देंगे, उसे जहन्नम में डालेंगे। यानी वो जिंदा नहीं होगा, यानी सिर्फ मुसलमान ही जिंदा होंगे। जब कयामत का दिन आएगा, तो जब सब मर जाएंगे तो अल्लाह दोबारा जिंदा करेगा, तो सिर्फ मुसलमानों को जिंदा करेगा। क्या इसका मतलब ये हुआ? क्योंकि जाहिर सी बात है दूसरे धर्म के लोग अपनी ईश को मानेंगे। अल्लाह सबको जिंदा करेगा, मुसलमानों को भी। ठीक है, अल्लाह सबको जिंदा करेगा क्योंकि अल्लाह तो एक ही है। अब अलग अलग मानने के तरीके हो, और मरने के बाद ये क्लियर हो जाएगा, मरने के बाद क्लियर हो जाएगा कि अल्लाह। ये सारे दावे हैं। पिनाज त्यागी के साथ क्या होगा, इसका जवाब दीजिए। क्या अल्लाह पिनाज त्यागी? अरे विनाश त्यागी आपको बड़ी फिक्र, अपनी तो फिक्र कर लो भैया। अरे जनाब आली मुझे छोड़िए, मैं 80% आपको इनकी बड़ी फिक्र हो रही है, आप अपनी करो फिक्र। इसका मतलब आपको मिनाज सवाल का जवाब मैडम की बड़ी फिक्र हो रही है। चलिए मोहम्मद यूनुस साहब, हिंदुओं का क्या होगा, सिखों का क्या होगा, जैनियों का क्या होगा, इन सब का क्या होगा, ये बता दीजिए ना। ऐसे कर लेते हैं, ठीक है? ये तो बार बार मिनाज भाई, इनका क्या होगा, त्यागी को छोड़ दीजिए। मैंने कहा ना, आपका क्या होगा? वो तो ये पूछ रहे हैं कि हिंदुओं का क्या। चलिए एथीस्ट का क्या होगा, जो किसी ईश्वर में भरोसा नहीं रखते, उनका क्या होगा? अल्लाह उनको जिंदा करेगा कि नहीं करेगा? भैया हमने ये कह दिया, अल्लाह सबको जिंदा करेगा। अल्लाह ताला, अच्छा। अल्लाह की अदालत में सब पेश होंगे, सबको अल्लाह पेश करेगा, और अल्लाह ताला सबका हिसाबो किताब लेगा, और उनके आमाल के मुताबिक अल्लाह ताला उनको सजा या जजा देगा। ये अल्लाह का कहना है, और हमारा इसका बिलीव है, हमारा इस पर यकीन है। ठीक है यूनुस साहब, आप वो आयत ढूंढ पाए जिसमें धरती गोल है, आप बता पाए वो? मैं उस अगले एपिसोड में बताऊंगा। चलिए अगले एपिसोड में इंतजार रहेगा, इस पर भी बहस करेंगे। सचवाला साहब आप और मोहम्मद यूनुस साहब आप आए, और कयामत के दिन जल्द ही बुलाएंगे आप दोनों को। नहीं इसी जल्द ही बुलाएंगे आप दोनों को। उनकी नमाज का वक्त हो गया सचवाला साहब, और हम नहीं चाहेंगे कि हम उनका अगले जन्म का आपका तो तस्वुर ही नहीं है जनाब, आप तो अगले जन्म को मानते नहीं। चलिए सचवाला साहब, यूनुस साहब, आप लोग आए शो में, और कयामत के दिन क्या होगा, कैसा होगा, दूसरे धर्मों के लोगों के साथ क्या सुलूक किया जाएगा, उस दिन कैसी कयामत आएगी, क्या लिखा है, ये जानने की हमने कोशिश की। आप दोनों ने इस पर अपनी अपनी राय रखी, लेकिन फिर से कहेंगे कि ये इनके निजी विचार थे। आप ज़रूर खुद पढ़ें और तमाम जो जानकार हैं उनसे चर्चा करें और फिर अपनी राय कायम करें।